جڏهن به جڏهن به مصطفيٰ جي گهر وارن جو ذڪر ٿيندو آ، مصطفيٰ جي نڪاح ۾ جيڪي آيون ته هر ڪو چوندو آ اهي مؤمنن جون امڙيون هن. مؤمنن جون امڙيون هن ۽ ان جو جڏهن ذڪر ٿيندو آ ته ان مهل هيئن چيو ويندو آ ازواج مطهرات معنيٰ پاڪ زالون. پوري دنيا ۾. پوري دنيا ۾ نبي عليه الصلوة والسلام جي امت مان ڪنهن به امتيء جي گهر وارين کي ازواج مطهرات نه چئبو آ، مصطفيٰ جي ذات ئي اها جنهن جي گهر وارين کي ازواج مطهرات چئبو آ. معنيٰ پاڪ زالون، ازواج مطهرات معنيٰ پاڪ زالون، ازواج مطهرات پاڪ زالون، ڪنهن جون زالون؟ مصطفيٰ جي ذات جون، نبي عليه الصلوة والسلام جون، تمام مؤمنن جون امڙيون، جڏهن امڙيون هن ته پوء پاڪ هن، مصطفيٰ پاڪ سان گڏيون ته پاڪ ٿي پيون. هن لباس لڪم وانتم لباس لهن، فرمائين، گهر واريون توهان جو لباس لباس هن ۽ توهان گهر وارن جو لباس هو، جيڪي مصطفيٰ جو لباس بڻجن پوء ڇو نه اهي پاڪ هجن. ائين آهي نه؟ مصطفيٰ سائين جو لباس پاڪ آهي يا نه؟ ها مصطفيٰ جو لباس پاڪ آ ته گهر واريون مردن جو لباس مان نه چيو الله چيو هن لباس لڪم گهر واريون توهان جو لباس هن جيئن مصطفيٰ پاڪ ٿي مصطفيٰ جو لباس به پاڪ آ مصطفيٰ جون گهر واريون به لباس هن ته پاڪ هن. وانتم لباس لهم. هن لباس لڪم وانتم لباس لهن ۽ توهان وري انهن جو لباس هو. مسلمان، مصطفيٰ پنهنجي گهر وارن جو لباس آ، مصطفيٰ جن جو لباس آ، جنهن جو مصطفيٰ لباس بڻجي اهي پاڪ آهن يا ناهن؟ تنهن جي ڪري مؤمن مصطفيٰ جي ازواج کي پنهنجي امڙ چوندا آهن. ڪافر هزارها بڪواس ڪري پيو ڪري پر مؤمن ڪڏهن به مصطفيٰ جي ازواج تي غلط نظر ڪري لفظ نه ڳالهائيندو ڇو ته مؤمن جي دل ۾ مصطفيٰ جي عزت آ، مصطفيٰ جي عظمت آ، مصطفيٰ تي ايمان آ، مصطفيٰ جي قرآن تي ايمان آ، جنهن جو قرآن تي ايمان آ، مصطفيٰ تي ايمان آ، اهو مصطفيٰ جي گهر وارين کي امڙ به چوندو. مصطفيٰ جي گهر وارن کي پاڪ به چوندو، جيڪو پاڻ کي سڏائي ڀلي مؤمن، پر مصطفيٰ جي ازواج کي امڙ پنهنجي نه چوي. مصطفيٰ جي ازواج کي پاڪ نه سمجهجي، چئجو نه سمجهي ته سمجهي وڃجو ته اهو مؤمن ناهي بلڪه ڪافر آهي. مصطفيٰ جون ازواج پاڪ آهن، ڇو ته مصطفيٰ اهڙو پاڪ آهي، جيڪو مصطفيٰ جي در تي آيا انهن کي پاڪ بڻائين. نبي عليه الصلوة والسلام قرآن پڙهي انهن کي پاڪ پيو بڻائي. ڀلا اهو به توهان سمجهي سگهو ٿا.